پاتا جتي منهنجي سائينءَ قدم پاڪ پاتا. معطر گليون گهر لا، معطر گليون گهر ان گهٽن جا ديوانا، گهٽن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. سوين ملڪ گهوريا نبيءَ جي شهر تان، سوين ملڪ گهوريا نبيءَ جي شهر تان. نيون شام اردن لا، نيون شام اردن ۽ يمن جا ديوانا، لا يمن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. اسماعيل چانڊيا شڪر آ جو آهيون، اسماعيل آهيون محمد مٺي جي، الله محمد مٺي جي ان بچن جا ديوانا، بچن جا ديوانا. اسين مصطفيٰ جي وطن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. سڪون ٿا نبيءَ جي، الله سڪون ٿا نبيءَ جي ان صحن جا ديوانا، صحن جا ديوانا. مصطفيٰ جي وطن جا ديوانا، اسين مصطفيٰ جي وطن جا ديوانا. 9 نيئر 10 ڏاوڻ 15 پينڊ پياس، بگاڙيون بدن ۾ لکين لوهه لڳياس. جڏهن سڄڻ ياد پياس، ڇرڪ چنائي هڪڙي. بسم الله الرحمن الرحيم. پيارا دوستو، هن پنڊال ۾ پوري محبت ڀري ڪچهري ڪئي. السلام عليڪم يا علي مدد. سالڪن جي اڳيان جيڪو ڪجهه چئون سو ٿورو آهي. ايترا پڙهيل ته نه آهيون، پر جيڪو ڪجهه اچي ٿو ڀائرن جي اڳيان حاضر آهي. شاهه صاحب جو هڪڙو بيت آهي. شاهه صاحب هڪڙو چڪر گس وٺي اچي پيو ۽ ڪا مائي هئي جيڪا سڄي زندگي شاهه صاحب جو انتظار به ڪندي هئي ۽ ٻڌندي هوندي هئي ته شاهه صاحب ڪڏهن ڏسان. قدرت شاهه صاحب گڏجي ويو ۽ وڏي هن جي خدمت چاڪري ڪئي ۽ سڄي رات هن تان محبت به ڪئي، پر شاهه صاحب هن سان ڪجهه ڪڇو پڇو به ڪونه. ۽ سج اڀريو ته مائي ان چيس ته سائين، جهڙو لطيف لال ڏٺوسون تهڙو ٻڌوسون. شاهه صاحب ان تي وراڻيو ته ڀلا نه ڀيلين، ڀلا نه ڀيلين، توڙي ڇڙيا وطن باغ ۾، ڏسي گلن سنديون ٽارڙيون ٿا من کي تسيا ڏين. اهي ڇيڳ ڇو نه چرين جيڪي وات نه هڻن وڻ ۾. سسئي جي سر ڪوهياري ۾ سانوڻ فقير جا ڪجهه بيت توهان جي سامهون پيش ڪندس. سسئي جو جڏهن وندر شهر ۾، ڀنڀور شهر ۾ جڏهن هن جي شادي ٿي ۽ سسئي جا جيڪي ڏير، انهن به اچي اها محفل ڏٺي. خان پنهل جي شادي جي رات هئي ۽ ڀنڀور جي سڄي شهر کي مالا مال ڪري ڇڏيو. هيرن جواهرن جي گهورون گهوري اتي ڀنڀور جي سڄي شهر کي مالا مال ڪري ڇڏيو. ۽ پر پوء وري جڏهن هنن جو اهڙو ڪو واعدو ٿيل هو ۽ پنهل بادشاهه کي يڪي کڻي نشي ۾ محو ڪري ان کي کڻي ويا هليا. تڏهن سسئي جڏهن سج اڀريو ته خبر پئي اڄ پنهل بادشاهه منهنجي قريب ناهي. پياري جت ڪلالي ڪيچ جا هئا سرڪس شڪاري. رهزن ڪنڊا دل جا انهن وٽ هئا بي وفا باري. اٺ توکي ڇڏي ننڊ ۾ هو هليا ويا واپاري. بي حيا بي شرم تون ٿي پئي کاڻي کاري. ڪيئن هڪ جيڏين ۾ ڪنڌ کڻي هلندي ڪانياري. تو جهڙي ڌيء سڏائڻ کان ڇو موت نه ٿي ماري. کائڻي کنئي خواري سڄي شهر ڀنڀور ۾. ماء کي چيائين ته ڪڄاڙي لا ٿي ڪرين تون نصيحتون نروار. چيائين جيڪڏهن منهنجي هن حال جي توکي خبر پئجي وڃي ته ڪڄاڙي لا ٿي ڪرين تون نصيحتون نروار. ڳجهه اندر ڳالهڙي جن جو سمجهه سماچار. عقل مت مري ويو ويهي ڪيم ويچار. ڇا ڪريان اندر ۾ جو لڳو هٿ مان ٻاهر. منهنجو کڻي ويا خان دل گهريو دلدار. جي هينئين مٿي هٿ رکين ته امڙ ٿئي اعتبار. عشق وارن جا هينئان به جليل هوندا آهن. جي هينئين مٿي هٿ رکين ته امڙ ٿئي اعتبار. تڏهن ٿي تقريرون ڪرين ٻيا وحشت وڏا ويچار. ڇو ٿي پاڙي وارن کي ٻڌائين، ڇو ٿي مون تان تون پڙدو کڻين. جي سڌ پوئي سور جي ته هلي وڃي هيڪار. گهوڙا گهوڙا گهوٽ لا تون ڪرين هوند هزار. منهنجو ورهين جو واپار ڇو ٿي جيجل جهلون ڪرين. اٺن جا نالا ٿي وٺين ته اٺن، مٺن، لڪن، لوڏن، ڪارن، ڪڪن، ساون، ٻگهن، اها چر چانگن چوري هئي. ٽنگن ڊگها، وڃن سگها، جن جي سڄي ڪوهن تي قطار. اٺ اڙانگا، ڏنگا ڏانگا، چرن چانگا، موڙيو منڍي ڏار. ڏنگا ڏنگا ڏانگا، چرن چانگا، موڙيو منڍي ڏار. اٺ هزاري وندر واري، لنگهي ٿيا لهوار، وندر کان ويا پي. اٺ هزاري وندر واري، لنگهي ٿيا لهوار. گونگا گونرا، اٺ هزاري وندر واري، لنگهي ٿيا لهوار. گونگا گونرا. گونگا گونرا، گلم گاشا، مٿن کاشا، توڏا ڪن تنوار، ڀڄ ڀوري، ٿي گهوري، چڙهيا چوري، هو هاڙهي وئي هيڪار. توکان چوري ويا، وندر وٺي وڃن پيا يا واٽ وٺي وڃن پيا بلوچستان کان. اٺ هزاري وندر واري، لنگهي ٿيا لهوار، اٺ اونرا، گونگا گونرا، ڪڏيو ڪن ڪڏڪار، گلم گاشا، مٿن کاشا، توڏا ڪن تنوار، ڀڄ ڀوري، ٿي گهوري، چڙهيا چوري، هو هاڙهي وئي هيڪار. وندر ويندئي ڏس پوندئي، اڳيان ايندئي آري ٿي آڌار. پوء ڪر پرين جي پچار، ملين پنهل ڄام کي. آهر آسري لطيف سرڪار جو بيت آ ته الله وارا انسان ۽ نيڪ ٻانها خدا جا ڪڏهن به ڪنهن جو ڪک نه کنيائون. آهر آسري جهنگ ۾ ڪک نه کنيائون. مٺي مڪ ملير جي بيٺي ڏٺائون. مٺي مڪ هي دنيا آهي. هن دنيا ۾ جيڪو ڪجهه ڪري سو انسان.